بارڈر ٹریڈ عوامی تحریک اور جمعیت علماء اسلام کیچ کے زیر اہتمام پانچویں روز بھی مطالبات کے حق میں پولیس تھانہ تربت روڈ پر احتجاجی کیمپ جاری رہا۔ کیمپ کے اختتامی دن کو جے یو آئی بلوچستان کے صوبائی نائب امیر خالد ولید سیفی کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی پولیس تھانہ ترمامیٹر چوک سے شہر کی مرکزی چوک تک، پھر واپس احتجاج کیمپ میں آ کر ریلی نے جلسے کی شکل اختیار کر لی، جس میں انجمن تاجران کیچ کے صدر اسحاق روشن اور دیگر نے خطاب کیا۔ احتجاج میں نیشنل پارٹی کے ضلع جنرل سیکرٹری فضل کریم، شیخ غلام قادر اور حق دو تحریک کے وائس چیئرمین یعقوب جوسکی اور کاروباری افراد شریک تھے۔ اس موقع پر جے یو آئی کے صوبائی نائب امیر خالد ولید سیفی نے مطالبات اور مسائل کے حوالے سے وش نیوز کو بتایا کہ اے وقتا تحصیل تمپ ء ہفت روچیں بجلی 24 گھنٹہ بندیں۔ 21می کرنا ضلع کیچ بلوچستان ء مستریں ڈسٹرکٹ ایں، 14 لکھ ء آبادی ایں کہ آئی ء 14 لکھ آبادی ء 3، 4 لکھ ء بجلی 24 گھنٹہ اے گرم بند بہ بی تو چدو مستریں نالائکی، بے حسی، بے بسی اور نااہلی دگہ چی بوت کت کن۔ بارڈر ء گیشتر مہلوک بندوکیں گوں بارڈر ء تجارت ء۔ 50 سال بی کہ ما اے بارڈر ء آزادانہ کاروبار کنگا ایں۔ کدی سیکورٹی ء نام ء سرا اے بارڈر بند کنگ بی، پوائنٹ بند کنگ باں کہ سیکورٹی ء مسئلہ ایں۔ من تئی سیکورٹی ء ذمہ دار نہ آں، مہلوک تئی سیکورٹی ء ذمہ دار نہ ایں، تو مہلوک ء سیکورٹی ء ذمہ دار ئے۔ سیکورٹی ء نام ء سرا مئے لاپ ء لگت جنگ بند کنگ بہ بی، ما اے مطالبہ کنیں۔ و دگہ انتظامیہ رول ادا رپت روپ ء رول ایں۔ انتظامیہ زر حساب کنگا ایں۔ انتظامیہ دفتر چہ کلکولیٹر ء پر ایں۔ ہر افسر ء دیما 10 10 کلکولیٹر ایر ایں۔ آ نشتگاں کلکولیٹر جناں کہ تمن ء ریٹ چی ایں، ٹوکن ء و لین ء ریٹ ہم چنچو جوڑ بکنیں۔ گاڑی والا سک عذاباں، ڈپو مالکان سک عذاباں، کاروباری مردم، تجارتی مردم سک پریشاناں، کیچ مسائل ستان شکاریں اور اے مسئلہ واسطہ ما چہ حکومت ء ناامید ایں۔ ضلعی انتظامیہ گوما مذاکرات بوتگاں، چارٹر آف ڈیمانڈ پیش کتا، 3 ماہ گوستا چارٹر آف ڈیمانڈانی سرا ہچ قسم پیشرفت وتی جاگہ ایں، دوبارہ مارا جست نہ کتا کہ شمے مسئلہ چہ کجا ما رسینتا۔ انہوں نے مزید کہا کہ بلوچستان حکومت اور ضلع انتظامیہ نے اگر عوامی مسائل حل نہ کیے تو آئندہ احتجاج میں شدت لائیں گے۔ وش نیوز، کیچ۔